شوف يا صاحبي، حساسية الجديدة تم وبنجاح. تبغى aim ك مثل كذا يكون اسطوري ومو طبيعي، فعليك حطنا like واشتراك و subscribe واشترك بالقناة اذا انت مشترك. اللي ما يعرفني، انا اخوك شيبون من اليمن، اقدم شروحات ونصايح عن PUBG Mobile. فكان اخوكم شيبون من اليمن، ويلا سلام. نسيت شيء، كنا الذي لا يشكر الناس ان الله لا يشكره. وشكرا على العدد الاشتراكات هذه الجديدة، وان شاء الله من اعلى الى اعلى، وقربنا ال1000 مشترك. شكرا لكم، حلم اني احقق ال1000 المشترك. ويلا حبايب القلب، حطوا لنا like واشتراك، وضبطت لكم حساسية، والله اني قاعد اتعب عليها تعب مو طبيعي. واللي يبغى الباركور، هذا هو قدامكم الباركور والرقم، فادخل على هذا التدريب وشوف الحساسية قبل ما تدخل وجربها. وكل ما تلعب او تطيح شخص، ما عليك الا تدعي لي دعوة وانا ادعي لك دعوة. المهم يا حبيبي، حطنا like واشتراك، ويلا سلام. اكثر منكم ناس يقولوا لي حطنا الكود الحساسية، هذه المرة راح اطرح لكم كود الحساسية والاعدادات. وهذا كود الحساسية، وهذا قدامكم الاعدادات وكل شيء، وهذا كود الحساسية. يلا حطنا like واشتراك، يلا سلام.